صدقے داتا تو صدقے داتا تو جن لور نو آن وسایا میں صدقے داتا تو صدقے داتا تو لور نو آن وسایا او کرنا کر میں جدو پھر لاؤندا نہیں ہوں میری کیوں دیری نہیں لاندا کیوں دیری نہیں لاندا کیونکہ تو ابن علی ابن علی پنج تردی کلی تیرا ولیاں چے اچھا مقام علی گج ویری داتا گج ویری سلام